بركم دامون روانو جي داو رجي دامون غر غر تروانو جي داو كورجي دار شين غر دي جي مون روانو واورا نشتي جي خلقو واورا دي جي دا روانو جي تاس تاس وزخيم جي دا كورجي دا بانسير دي جي دا كتو كورجي بانسير دي راتو جي دا علاقه دا بانسير جي دا مبارك كوم زي طرقات اللي داغو نومان دي جي برنا خلاص دي جي كتا كمبر تي ومون جي ناو عرقشا آب دا مبارك كوم زي طرقو لو اسما خان بانگوني مون لارو جو كورتا میرے بانی ستا سو کتون کی جی مازگر جی ایرش لیران مگرال والسلام.